Çawan baş nasib dikem yemê baş min halê we. Ev rike 23 hefteke xwe de hez keşa vexena min e. Pişeke ana gîregîrî ji ber dayika xwe dayika min dikiregîrî gel defin bû. Ba 27 sal e tu gel we bijî êk ver ji do bî ji defa biçî dike de gîrî bija gîriya min gelek hat. Şevxana ev rike şevxaneke basît mana dano ya min bes em cihelî nû hevalê min û heval bîkêne û tê were heka sê de milî te. Me got dike ne vlog jî bû zikrayat û çend salekî 10 sal dî bixwe sekenê ewelî me de sekenê sê de hekar bila siyar bîtin. Babo zava bi de dîftar zanî tu çend bi qedrî. Strana kayt bêjîtin dê bînin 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 zavayî bînin ya ke. Ya غریب bû min ev rike gîre gîrî ne? Te çi nedîtiye? Jira min kere strik bû wana. Kada manzara bexin babo. Bro 27 sal ez gel mal bijîm êk fer cida bim. Xwe ji xwe girte care dengê vê. Havîşe babo. 27 sal ez gel mal jîm êk fer cida bim. Dê neferek ji mal kêm bît. Rastî Bes çawa dile gil dilê wa bidem tu çi dibêjî? bu deyke bi zehmet e. Bro dev min Dil kire dilêwat gîrî. min te bi eyalî be. Yani ke ez rê tu zan çi diket. Pa dê rabî te ve, ka dê xwarina bi dilê xwe xwed. Pa belkî hindek cihê bi tenê bît. Pa dê kî bêjît ka niza cilkêt min. Te zanî. Yani خلاص dê jin çavê xwe de bes her dilê wê dê bi te ve bît. Ah, Çi da, bikin bu deyke. Xwe jiyan o sabira pa ma çi helek Hatta tu dîne. eyalê tênî dê şnîka deyk baba gehîn û ke ji tê nagihan bira. Ê. Xwe çi bikim optionek diye bro de her jinî de her axîr her eve axîr. Pa dayika bab min jî her ew jî dayika bab xwe vebû mana ew win. Asa. Ek dê da tam ekî de be dewlete. Bes. Bez erol devim da xorç neke. Endi o sawîn başa bes û ne. Dad xorç neke de erol dev êk bîn de der kevin de kudu bîn ma de do ko biçî kem de erol varo bîn dadem. Bez segi boş de zehmet me jî xerj ve bîtim. Xwe de min dayika min zehmet me veriya 27 sala cilko şîşne û xorne de barê giran ji ve bîtim. Birê te êdî ew deyko ta dizanî te ew yê zîrek em bixwe. Bu hinde tişta mesela bixwe. Nûke tu nizanî tabax helkê mana. Zanım Zeyda. Film efsanayı. Teva roja xira zaniya. Teşiqe xira çêgirî. Allah. Her rodet ev hasan get kev de kîra tabaxê ma em çi zanî. Grastrik bana. برا de Kurdiya key nebiro ke. Ez ra miçine halaqi ez hekar xo kilo pil den Kurdi xo keyne de çi sakayne ko de çike. Gel mebin, gel mebin. Bu ver roja zikra. Berdewam bin de berdewam bin. Em helî bûn wezê berdewam bin. Gotî tu sancom kevî Roma sandu yekê jî Roma em e zor jan kedî. E bro ma Kurdi xo kire ku biçe komedi bigre bedî do sakayne. Hat zava hat. Koza baba brexta ve nahatiye mo hatiye. De ala baba. Bro ma Kurdi xo raş ke şalwale xo kire de paça xo şakin şin dî keyne şit ke kire bas şit ke destege me ki kire de takar xode من نظام kire Em de. bûne bro zava bes em zan girê deyin. Hadi baba. علی خب تیک تک و خبصاندش قاستا. لایو بگیری لایو تیک تک بگیری سری زمانی چکر. ورا عند رنگ علی ما صوفي كراسي دي كورتاجي جانا ينيو. آره والله. سيكي بش مش جانا سيكي فيرش جانا. دوارة علي دوارة برا دوارة برا ما قلت قال لك نخاف صب لنا كان مصطحن وجون ومربعو قال خوشي ما خرصور وما قلت بتشيكو ما كان نفدا او صنا صفتون دي بتاما عشوائي بيسكي چند جون چه برام گشت جی شبخانه لتکین هوا حاضر بچه که یه واسطی و بگه جان دیار نکردن دیگه واسطی شو کده بس عشان تو ده اول مگه واستان ساعت 12 حتی ساعت 7 الوری بی. بس هواری دیزاین که دیکور که چه کری؟ دیو دل ما هند جان چه کری؟ برا دنی کنی شواده؟ گوتی ببوره. جارا دیجی ما گوتی و اف جارا جی. هیچ هجینه. عزیزی اول ما توش هجی برا لام تحل تحل بجیرین. و شو تگله که جان مرتبه. دنی کنی شواده جماعت. جا اکانت هوالی جمهوری جلوی هر کسی که دیکورک بده بو هر مناسبه کرد بدن. دیگر هوالی ها وند مساعده وجی کردن. تشته که جان کوالیتی پاقش سر خاطرامه. دست خوش بوده برا سپاس. نکنی شواده گل مدابه. ممنون سپاس. برا وجه چونامه ونه اول وره. اولی شاشک دانه وره برا و نکه مدل اونه ما رقعان و بیگوزاوان که شاشه. سری باهم ویل کم ثانیه گوداینه بدرگه قاعه الدخولية. بله. و ماده تين قوديكا هاي داره هاي اكلريكي هاي و گلک ماده ابا خرطانه به همیت هين ابا مشانا بس ما دي افجاره بشكلي بطن وجد تصوير هوائي تسارو تصوير فيديو درستانه هر دو نسره اه وجو نویسین جی ناوید بیکو زاوا تمام قالك جانا دست خوش تو بردام تشت پیشکیتینی هزردنی آه. آب دد مستمر هل دف حواله و جرگه او اوه قالك جانا ساکنه ونه بس کچک دی من الور ام دی چین اوه جی خورنا و تقریبا بو 20 نفر بس سحکنه چند جانا چیگری خود بابو مطعمک و 5 ستاره خود بابو. آمانجی خر. هم افتخار تو دینی. تو کس چیگل خونه میدن اما صافی. اما بس دیارینی خوره. Bravo ve darê çandîn vara ve darê li erdî dan ve gelek mesrefê kirî heval vêrê. Xwedê babo raqiya çêkirî. Bira heval hema ne ew cemaetê şolî bikin hema xwesek ene şolî ya çi navêjin. Sehkenê şemalka, gulêt sor. Xwedê babo cana. Bira dest xweş. Ev jî cihê bîko zava li vêrê ka segeynin. Bira ev jî cihê bîko zava. Cihê bîko zava cihê min û bîkê. Tiştekî sade, paqij, rengê spî bikarîne vêrê jî xirq û dîk û ez ji wê me jî a ev segene pişme. Xwedê babo heval ya peqandî. Lighting jî li piştê we danay. Ew ê şeva xenayê dikin an doxda xwe hema hizira xwe nekin vê te pelbijêrin hema bê hizir kirin. Hema hinde seyda hema hinde cantir nîne hema zêde çi lêkê. Bira zor spas desta xweş bin û serkeftî bî û berdewam be. Awsa di vexde awsa vexde bî kê bîk berê xwe de vîre xêr tu jî derxde zavoy. Cemaet ev nike vloga Karzanî of min. Min xakê dikirîne cemaet sekene. Cemaet min xwe can kirî cemaet. Min xakê dikirîne em ê înayne cihekê bilind. Hindê bilind e bes sehkenê karasê. Seke xelk çê şaraza. Nizam înayne vêrê çi hindê bilind e em hinde çine biheştê. Hema em dîno ke nivîzê xwe kên dê xwe vêre ser kên çine biheştên diyo bilind e vêrê. Cemaet sekenê ka beza berê dema xwe. Ço zivirî te ve. Eh cemaet ev em ê çîn. Karzan jî da xwe can kirî sema besa kire Karzanî besa kerê kone ko besa qe. Dî were Karzan dî were bira. Çe? Yalla dê vejî vira vejî dê tasîrat girin sekenê cemaet. Ez zan vloga çêkem. Û ez berî xirê hatîm cemaet. Ez berî xirê hatîmê. Min xakê dikirîne ber xwe. Min xakê dikirîne. Were Karzan! Ev jî Karzan e ka. Seke zavay sekina zavay. Bas nake bak ber daxo ber daxo. Tabas nizîkî çu difnada da komîre. Pişekî dîrke. Min dîrke min set kire xwe. Ê cemaet sekene. Xwedê babo min ez canım ba. Xwedê babo xokête gelekê min re tebe. Zdil. Wallah gelek. Her dekî ew tasfir kir medaf. Tu xwedê. Noviça şêx. Şêx e. Heman bêne şêx. Şêx. Heman bêne şêx. Xwedê tu gele min re tebe çêkirî ko. Çendî min re tebe. Ko bezaqê Karzan tu xwedê bezaqê ez plexte ko vlogiyem. Bes Allah. Armov xwedê dura te ve tu hazır ki zîtirîn wext. Ha. Tu çi zava bî topçiye. Bes mişkile de gelek gelek de top güzel. Bes mişkile de gelek cehil aciz. Gelek cehil aciz gazında kendi gazında dest giret xwe. Cemaat bi arsima guru bi şulat kan baravan xabsi dinoke video keçike دنیا سر veri ez سریع. لابتوب میشه ساری دافین و بینه داره. شما گت خوش اگی بردین وقته خدا اف دیکوره راستی پقاندی حوالی. جانا نتو دیمن. بس که بشخو؟ اما تا چگریم برو تا جارا هماهندی یک دو دیگه ده هیچ هم تاثیر بگیرم. جارا گدی او خودی تاثیر بگیرم. بگیره بگیره باره بگیره. چه کار چه؟ ده خاک میکرد. بو؟ یه وی مگوده پاقید یه بچیگ بو. باشه خاک. چون اینو یه بچیگ بو. بو مهند فره بو مگودی بو وی باش بینه. مزانی نشته بر مزانی. صاغدی ممنون. و خاک نینه بوی که فره یه تانگ بیت ها خاک هر گفت فره یعنی. اوه که تشکیل اینه. از چی من ده مالا. قمیص که حتی دیگه قمیص نه بود نه بگیر اوه یکی دیگه برو ده خاک خود چه آده برو آده برو آده متأخره ما متأخر داده گیره ده شیتکل داده گیره ها باشه توی های تو سگ زانی نه تو که گزان تو که زانی دن اما برو ده بو تأخیره برو تو بو زینای تو بو زینای برو خودی خیر خیری بو ما اتخاف کو خیری تا پودگاه خونیت فریمی دو تا خلق بزدان بابا اوه بس اگه چی دیگه بی بیا بیوش سره بیا و تو چه سر پودگاه وکی ایوب خود پوتستای چوری دم کم پوتستای پوتستای بام باید بگیره مصراوة تو خیلی مصراوان ممنون تا کردی نکردی برو برو من نبون برو برو جرا بیار گرد بون و افجارت منت کرینه خیری تا بوشت مکرینه برو کار بده گیرم شیتی یت منم برو تا نگو دویدی بوده اینم آره آره چرا انگیری مارونی جوردی فستاقی با افجارا مارونی افجارا مارونی رنگ جو اماره اونیتی بس زنی به حتی حف کوی با دراسه برا دراسه ماینزان شید کن یه تویره بس چی؟ ای دراسه ای اول چه تسته؟ چی باشه برو هر شب باش داری تا کریانه كيف جيلاني هذا وسراوي نزغي تبع نحصل سرامن يا شيخ اما درجة دينا سيد دينا وخلاص ابد آرمان بوده گیره دادن که خیلی خودی پاکون گلک لاگیره هر کی بیده. Ev ya min e, ev a te. Heqê xwe ez li ya xwe dikim ji baba min ya xwe. ما دنامي رنگ فستق سر زرتقالي Dê bê xebê xebê. اره والله والله شكوية أبا خستي أبا وفيا تعب زحمة ب ساعتها كفلغوني بدك او نوي Her saat ke baba ya min a na kes ke. نه خطا كنت اورمينا نه خطا كنت انا ركلامة جو هاتشي ضغطة دات شیت که شیت چنده؟ بیتن برا قاز بیتن چی مشکلی نه چنده؟ برا هر کاری دیسکاونت سر ده ساده شيت و خودم چند گرده بود چند؟ بو از سه زورا گرده بود دستای، زورا حضور پنجی. نه 10 متری نی نه از 10 متری گینا آدم درجه برا و شفخانه فرقه از شرازه فرقه برا شیتک شیتیه فرقه. برا و شوشه با حوالی گری راسی دست خوش. برا ما باش خور نزدیکتر خرا تاخیر تراد برا. برا خودی وکی اصلا چه مسئله بود؟ تنویر برا و تنویر گودی ببینن و هندک برسی من گزادی بینن زادی بینای آف تازینه بم آوا اینای. ابا خود اورمو بری خراد. با وری فکر موی درگه فکر بومن. دهم طبعا هات كوميدي شو شو ما ضغطا كودي. اره چه بوده فندگی دی تا چه کد به؟ شو ما بني نازوني بيمك بو كيسر بو وساكري من ساكري حرفا دي وما شو ما خوري اشوم. نظن نزب ام جی آقا براز بیمن. نازوني اشوم سركتم هندك يري بون اصلا خود نپشدتش؟ نه نه حشك. السلام عليكم جواب دام قلت كا كارزان قلت كارزان كيه؟ وين هتكو والخدي نه نه از گرم بوم شرم و از گرم بوم قلت يا رب بس بيت من جلس سريع بام صوب در كبم هوا كي مد مدي تلقى هو الشارع. برا من خيرطه بفرق تمام او خيرطه بفرق ابا شارع انا كافي نزلت خيرطه ولا بكت كو عربي. برا مال السويت وصانينا برا. كيري العسكري. عسكري وصانينا عم نزاني برا واش برا قلت له مخنا ودتشيش تو خانوم. ابا برا خنا خلاص. از پقیم برسادا. ده شو بتا كده خورده. كره ملفك خار من دو نقطة بانزینه کرنه. ودشتی نخوش چیه؟ خیری خوش برادت قازانا یا ایبرا خواهی او اتزانیت ناخود. فارتی تو نه دان تیره. برا وجه رخبی که ایپراختینایت آمیدی و شفاخانه آمیدی ایپراختینن. بس اول کرک ناخون بس دیگه چه خون. هم کرک دی چین جای دی خور نخوین. الله یه پراخ پیچه که جماعت خوری نه. تو نگم برا نخون. خودی گلکم. تحمل بکار تو قاع جسمی. نه من چه مشکلانینن بس خودی في پراخه گلکم بو کچکا. والله اجدل بيجم. انا كم 20 نفر. انت بس که وها. عودي بخران اخون. باقی جواب خیرات برا درو برم بیا دوری کی نه هنه. برا سر خیریه. ممنون. تیرو کار ان شاء الله. یه از چی کم ها؟ آ دوری که. از این مبتنی؟ بس بزن. اوه اخیره. دابچگه. وار خود دیگه نخرسیگه. وار. اوه نه چه می‌تونی که ممنوع. نکنه خلاص نکنه. سگورمانی او سيطرة دونيتن طغمان بطقو خوش كوبري ده تك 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 هذا ولا فردي ولا اوه ممنون. چند چند؟ یک دو سه چهار. برم را غلطه. برم غلطه. چی چایی هم چی نشید کسی ندید. اکودی اوه بجنا بجی نه سینگل ابا راست باز خیراتی کی خوش بون ان شاء الله. هم غداری. شوان عزیز خیراتی ممنون. اوه جی نه سینگل ها. آره دیگه ما ببلو مصراوان خوشترین ممنون. دست خوب سری دنیا. آره آره ما سر اثر موچیت کمی. همون برد برد خلاص. سيد احمد بخيراتي. ابي جولي كنانه مهندس علم سيد احمد بخيراتي. ممنون. خودش راضی بی. ممنون بخيراتي. لا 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 اخوي اخوي سيد اوري بخيراتي. ان شاء الله. درسته برا؟ ابا دوباره بود؟ نه شنیوتی. اویش برای دست خوب سری دو بینیا خوره. نشفتش ان شاء الله. کاملا درسته؟ درجه که. تمام سلام. تشتي بتشيكين بریم نقشه عادي کیفیت. هیچ کیفیت. بلا آمد چی آمد؟ برازی چی؟ از چی ما در چی؟ آرمان زباری خیراتی ان شاء الله بدلاك خوش ونقش المجي ان شاء الله نقشه تجي ونزيك ساري صالح ميسي ميسي بابا ميسي ميسي صافا ميسي حل عسكري. خير الله خيراتي ممنون. برو نقشه تجي ان شاء الله وان زيكا. یارت بیت بیت بیت. عيد بيت عيد بيت. كاس نما برایم خیرات كاس نوا صافي خلاص خلاص. کار خوشی ما کرد من پرچه خوی شکر دفع علی راستی علی گر جان چکر کار خوشی ما کرد شین تاثیر خو گرین و خلاص بدنگی ابرو که. برابر که 24 7 2024 اما تینا زاخو وی لوکیشنی بروانی گل بروانی هاتین لوکیشنی که جان جی کردیم تاثیر رو ویره گرین کد چه بیدم بروان عزیز از خوش. بروان نخلص برا مواستیم بخوده کسایی الموت. شو گرمه گرم گرم گرم. بعد سیک راقی گرد ها او گرجه چتن. برا سپاس با وخرا انشالله خوده و همه بگیدم برای توا و نقش سری وخرا سپاس به هری کاری کاری می‌کری و حوال و برادر و مال و خرا سپاس کامنت توجه کمو گلک ممنون با وخرا ویدیو خلاص دمای کات وقتی که خوش با.